دیاں دے پردے دا خدا حاکم دیاں دے پردے دا خدا حاکم تو رہے با 70,000 بندے کو ہٹائے دریا اس گھوڑے کو داخل کر دے مظہر المصائب لکھ دے لیکن نہ پیر سن اڈن چھین کے ہاتھ تار بیٹھے نہ سن اس سے نظیرہ نال پہنچے سن ہتھاں تو دیکھ کے آدھے تار ہو گئے ہو ہن ہائے کرے وعدہ تھیا میرا بی بی کا ویر ملنا سی تو سمے دے نال نہ ہو او تسم تو ستار ہو گئے مشک بھری تسمے بند کی بس عباس تو دے ہر پاس شور مارو چاچے کو نیٹھا سی بابا نیزاں تے نیزے وڈے لگدن تیراں تے تیر وڈے لگدن میرا چاچا نظر نہیں آندا سجادہ دے ہون دیکھ آدھے دہدی پئیاں سجا بازو کلم ہو گئے وات دیکھ آدھے کھپا بازو کلم ہو گئے او سیدہ تھوڑے داد دی کیڑی آلا تے ہاتھ کلم اٹھی گئے جنا غالی دے ترپ مار گئے شرفا دا سار رکھ راما رد گرد تے ریے غازے والا والے آدھا ہوتا سے دھن جلا ہوئے جائے پاسے ہوئے دھے مصفادا میں کو زیب تلادا بین باز وادے نہ دیکھے چنا زہرادا اتھر اور میں مالیا اتھر تک میں چلی کم کروے چدانا کو کلا جتا فائداد دیڑے تلیاں تے اکبر دا تو کھو کمار گرے ماتم لگئے میں جیدانے میں دا شیر غمے میں دلاش زدے دیتے تیدا لانا سنگے صدقے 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 بازو کلام ہو گئے ایک آرامی لوہے دا بورل مارے سردی میں آلا تے جے کاری دے سامنے رہلے چ قرآن کھلوے آدھے مولا نوکر دا سلام تیل سے جے دھی کو چیکڑا لا کیا دے تو اپنے دوان میں اپنے لوے لا جندہ وقت علماء فرمینا ہیت سوکری دفع جھڑک ہے اتواز کر کے جان پھوندے یا علی کر کے اٹھے کر لے آدھے غازی تو آتر پر آوینا ہے میں بھینے کو کن گھن منیا غازی کو لے آدھے دھامے جو جھڑا آیا تیرے کو ضرور آیا ہیت دار پچھا میں کو جواب کا دیز ہے غازی آدھے مولا نو کر تیرا مکہ چوم کے آبا دیتے ہیں تس کے رسوا راندا لاند پیچ دے ویچے ہاتھ پا کے کیے لکھا ہمیں میرا چن والے دوہیں دوہ کلا مکرا کے آواز آیا پہلے سارا چھڑیا ہے تجھے پھنسا بیٹھے رہا کاغے میں کو گا دیا آقا کشانے لکھ دیں
آثار تو لگدا غازی مولا دا قد 8.5 فٹا تواڈے کول پچھدا کرا تے اتنا وڈا کپرس کر تو چھوٹے کیوں آئے اللہ دی قسم اے شبیر تے چوند تے دروازے چوں حصہ چے چتا لے دا دل مارا زینب دا مارا مارا سکینہ دا ماس کے مشک چیزے حسین دیو دیو جام سبالا میرا چاچا یہاں دا دیا ہے جدہ کول بیٹھا میرا چاچا کیوں نہیں آیا سیادہ دے چمان ہے میں بڑھنا ہے ملاش نہیں چمین دے اللہ دوائے خیمت بھر پھئے آدھی کجرا بھاٹا بابا غزن پر جا پورے رایا دی گئے ہیں گھر رہو میرا اپاس نال ہے تو کچھ بھی زیادہ نواز تو سر تو ماتم کر آئے آج سارا در سامنے پر کر آئے رو رو کے کر یا بھی